گڑا واجہ شمئے ایڈوائز پہ نوکیں نویسندیان و بلوچاں چی ایں؟ بلوچاں و بچہ مارا مرچی بلوچ ہر نیمگا لٹ ورگا انت۔ ہما سرڈگار، ما وتی زمین ءَ نشتگ۔ کراچی ءَ ما نشتگ ایں، ما وتی سرڈگار۔ کسے اگہ تاریخ ءَ زانت یا نہ زانت، تاریخ ءِ حساب ءَ کراچی بلوچستان ءِ بہر ایں، بلوچ وتی زمین ءَ نشتگ انت، ٹھیک ہے؟ بلے زوراکی ءِ آماچ۔ بلوچ نشتگ انت، اگاں اودا رو ایرشتی بلوچستان ءَ، اودا ڈگار ءَ وتی نشتگ انت، بلے جنجال و ہما کہ گوشاں آیاں کہ ہما آزادی کہ ہر انسان ءِ حق ءِ پیدائشی۔ آ آزادی ءَ شریعت ءَ منی، آ آزادی ءَ دنیا ءِ قانون ءَ منی، آ آزادی ءَ یو این ءَ منی، وتی چارٹر ءِ تہا۔ آ آزادی ہر باشعوریں مردم چرا آزادی ءَ زبہراں یا ادا نشتگاں چہ آزادی ءَ زبہراں۔ ہر جاگہ اگہ نشتگاں جنجالاں۔ تو بلے نی یک گپے بوتہ، ما گندگا آں نا۔ جی واجہ۔ مولوی عبداللہ پیشینی ءَ گوشتگ کہ شپ شتگ سیاہیں، نی روچ روشنائیں، بلے تو بیدار نہ بئے نا۔ تو روچ ءَ سر کشتہ بیدار۔ تو انی روچ ءَ سر کشتہ، نہ ایوکا روچ ءَ سر کشتہ، بلکہ بلوچ بیدار بیتہ۔ اے 2002 ءَ بگر داں 2009 ءَ ہمینچکیں مزنیں بلوچستان ءَ و بلوچ راج ءِ تہا، بلوچستان ءَ ہر جاگہ کہ بلوچ نشتہ، ہنچیں مزنیں یک بیداری و ہنچیں مزنیں آگاہی یے بلوچ ءَ پیدا بیتہ، آئی ءِ مٹ نہ۔ بلے مسئلہ چی ایں؟ مسئلہ دو ایں۔ اولی مسئلہ ایش ایں کہ ہر کہ سکین ایں، ہر زرمبش ایں، آ زرمبش یک علمی و اکیڈمک رویہ لوٹی۔ ما مہلوک علمی و اکیڈمک رویہ سست ایں۔ تو منی دزبندی، ایڈوائز من نہ گوشاں، منی دزبندی ہما ایں کہ اولی بلوچ بایدیں کہ باسواد وتا بکن۔ 100 درصد وتا باسواد بکن کہ مرچیگیں دور بے سوادی ءَ متحمل نہ بی۔ دومی گپ، باسواد کہ بئے تئی جنگ گیشتر ترند بی، تو جور جوابی گیشتر۔ سید ہاشمی ءَ گوشتہ، جور بی جور جوابی، بدیں جورانی دپا، شکلی زندگیں جور جوابانی پدا۔ تو اگاں زانتکار ئے، تئی جور جوابی گیشتر بدیں زوراکانی دپا جور کن۔ پہ اولی گپ و ہمیش کہ مرچی باسوادیں راج زندگ بوت کن۔ تو بلوچاں باسواد گیشتر وتی جنین زاگاں آیاں باسواد کنگی۔ و ہم ادیباں باسواد بیگی۔ مئے بدبہتی ہمیش کہ مئے عام مردماں چہ ادیب گیشتر بے سواد اَنت۔ جی واجہ۔ ای ہوں یک راجی درد ایں نا، اندوہ ایں۔ جی واجہ۔ ہاں، ادیب و باسواد بہ باں، ہاں۔ ادیب باشعور بہ باں نا، حساس بہ باں، زانتکار بہ باں، روشن فکر بہ باں۔ بلے مئے راج ءِ ادیبانی جاور پہ، یعنی متاسفانہ ما اے گپ ءَ بگوشاں کہ بے سواد اَنت و بے سوادیں ادیب چے کٹ کن؟ جی واجہ۔ تو ادیب بہ بی، عام مردم بہ بی، آئی ءَ باسواد بیگی، روشن فکر بیگی، آگاہ بیگی۔ دومی گپ ہمیش کہ ہر راجے داں آ وھد ءَ وتی ہدف ءَ گپت نہ کن یا منزل ءَ سر بوت نہ کن کہ آ ہمسنت مہ بی۔ مئے بدبہتی اے وھد ءَ ہمیش اِنت۔ وشبہتی وش اِنت کہ آگاہی اتکا عام مردم ءِ۔ جی واجہ۔ یعنی لس مردم ءِ تہا بلوچ کہ ہما ورنا آیاں، بلوچ جنکاں، بچکاں، و نودربراں، دانشجوآں، آیانی تہا ہما کہ یک آگاہی روشنی اتکا، آ وتی جاگہ۔ بلے دگہ بدبہتیں تک و پہنات ہمیش اِنت کہ ما ودگ ودگ ایں، ما بہر بہر ایں، گپ ءَ درو یکے کناں۔ اگاں اے براہندگ ہمے گپ ءَ کن، ہمے گپ ءَ ڈاکٹر مالک و ڈاکٹر حئی اوں کن۔ بلے ہر یکے چو تکہ تکہ ہو بہر بہر ایں۔ او اے بہر و بلاہیں تاوان ایں۔ اے مئے مشکلاتاں گیش کن و ما منزل ء سر بوگ ء مارا دراجیں پاندے، دراجیں دگہ راہے برگ کپی۔ تو اے منی دزبندی درستاں گوں، درو مئے براتاں، ہمینچو پارٹی ء مئے براتاں، ہمینچو ادیب و دانشور و زانتکار مئے براتاں، منی دزبندی ہمیش انت، من کس ء ایڈوائز نہ کناں، دزبندی ہمیش انت کہ اے وہد انت کہ بلوچاں یک جاگہ بوگی۔ مڑا ساحر ء گوشتا، اے بلوچاں اتحاد، پہ وشیں روچاں اتحاد۔ نی وشیں روچ اتکگاں۔ نی دلا ساڑین، وشیں روچ چماں اندراں، سید ہاشمی گوشتا۔ زان پہ زان نندیں، جگر بریں گماں تالان کنیں۔ تو اے نی وشیں روچ کہ سید ہاشمی ء وتی چماں دیستگاں یا اتحاد ء واہگ کہ مراد ساحر ء گوں وتی ہمراہی ء برتگاں۔ مرچی آ وہد اتکا، وشیں روچ اتکگاں کہ ما زان پہ زان بنندیں۔ بیا پدا شتکیں تلارانی دلا دران کنیں۔ بے بہائیں دوستی و مہرا پدا ارزان کنیں۔ تو اے وہدا بلوچ ء دوستی و مہر لوٹی، اے وہدا بلوچ ء اتحاد و ہمسنتی و یکجائی و ہوری لوٹی۔ و منی دزبندی گوں کلیں سیاسی حزب و پارٹی و سنگتاں و دانشوراں ہمیش انت کہ اے وہدا اگاں اتحاد نہ بوتاں، گڑا تاریخ آیاں کدی نہ بخشی۔ چہ تاریخ کسی گوں ریارو نہ کن، تاریخ وتی فیصلہ دنت کہ زی تئی ضرورت بیتا یک جاگہ تو نہ بوتگے، مرچی گریوگ ترا کار نہ دنت۔ سید ہاشمی ء گوشتگ کہ میزریں پٹ و دمگ کوہ و کپن میراثاں۔ میزریں پٹ و دمگ کوہ و کپن میراثاں، سر نر مزارانی پدا، شلیں وکابانی پدا۔ مرچی بلوچ ء جنگ کنگیگیں، آئی ء وتی میزریں ڈن و دمگ گرگیگاں، بلے جنگ گوں ہمسنتی ء بی۔ یا مرد بلوچ ء گوشتگ یکے پتر ء گوات با۔ یا مردم نتوانی کہ بلاہیں کارے بکن۔ یا لنککے نتوانی کہ کارے بکن۔ پنجگ کہ بی گڑا یکیں ہما ملندروہ ء، سید ہاشمی ء یکیں مشت و ملندروہ ء دشمن ء تو لپونزاں گژین ئے نا۔ تو اے وھد ء مارا ایشی ء ضرورت انت۔ و من درائیں راج ء گوں ہمے دزبندی کناں کہ زانت، علم و اتحاد، ایشی ء ضرورت انت راج ء۔ ما شمئے منتواراں، شما انچو زحمت کشے، انچو دورا چہ شما اتکے، ما شمئے ہچ چوشیں چی خدمت ء چی قابل نہ، بلے ہمینچو کہ ما نشتیں گپ کوئی باز مزن گپ۔ واجہ شما مئے مستریں خدمت قوم ء واجہ، باز باز مہربان ء، تشکر واجہ، باز مہربان۔